هي تقرير قبله پير سيد عاشق علي شاهه جيلاني رحمة الله عليه ستين جنوري 2003 ۾ ڪئي. Recording Abdul Samad Brohi Sunni music centre 60 mile واري ڪئي. حافظ بشير احمد چانڊيو سڪندري جي تعاون سان پيش خدمت آهي. فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان سيدنا محمدا عبده ورسوله. مٿي ٿي سگهي ٿو؟ جلدي ڏس قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان الحميد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما ارسلناک الا رحمة للعالمين صدق الله العلي العظيم وصدق المرسلين والحمد لله رب العالمين. منهنجا نهايت ئي مهربان پيارا دوستو، بزرگو، سهڻا سيد جا ٻچڙا، منهنجا مٺڙا مهربان علماء ڪرام و مشائخ عظام، سڀني سڄڻن کي السلام عليڪم ورحمة الله وبرڪاته. مٺڙا سائين، اوهان سڄڻن جا ڪروڙ احسان جو اوهان سهڻي دستگير سرڪار جي يارهين شريف ملهائي آهي. اوهان جا لک احسان. اوهان جيڪو قدم قدم کڻي آيا آهيو، دستگير سرڪار جي صدقي، محبوب جي ٻچڙن جي صدقي، مالڪ سائين ستار اوهان جو هي قدم قدم گهڙي گهڙي قيامت تائين قبول فرمائي ۽ مون عاجز جي نوڪري ڏيڻ دستگير جي صدقي پنهنجي دربار ۾ قبول فرمائيندو. سڄڻ سائين اوهان جو ڪهڙو شڪريو ادا ڪجي، اوهان جون وڏيون مهربانيون، اوهان جا لک احسان، اوهان جي قدم قدم تان هي اوهان جو نوڪر قربان ٿي ويندو، اوهان جي قدم قدم تان اوهان جو هي نوڪر قربان ٿي وڃي. اوهان جا لک احسان، اوهان جا لک احسان مٺا سائين، منهنجا سڄڻ سائين، دستگير جا غلام، سيد جي ٻچڙي جون ٻه ٽي ڳالهيون هن دل ۾ سانڍجا، مصطفيٰ جي ٻچڙن جي صدقي. الله ڪندو ڏکيو ڏينهن نه ٿيندو. پهريون عرض اهو آ پيارا سڄڻ مالڪ ٻاجهاري جو سجدو ضرور آهي جنهن مالڪ هٿڙا ڏنا جنهن پير ڏنا جنهن اکڙيون ڏنيون جنهن ٻچڙا ڏنا. جنهن پياري گهر واري ڏني، جنهن اسان کي انسان بنائي نبين جي سردار جو امتي بنايو، دستگير جو مريد ڪيو. سڄڻ ڪڏهن به نماز کي نه وسارجو. زندگي تمام ٿوري آهي. زندگي تمام ٿوري آهي. زندگي تمام ٿوري آهي. لک ويا لڏي، ماڙيون محل ڇڏي. هن دنيا ۾ وري نه اچبو. پيارا دوستو، عاشق علي شاهه کي اوهان سمجهايو ته عاشق علي شاهه هن حياتي ۾ آيو آهيان. هن دنيا ۾ وري نه ايندين. پوکڻي اٿئي ته پوک، نه ته ويندين مند چڙهي، پاڻي ٿيندين پوئر. پوء سڪي ٿيندي سوڪ، لڙندو سارو لوڪ، تون سڪندين هڪ سڱ لاء. سڄڻ حياتي ملي آ، وري نه ملندي. قيامت تائين قبر جا مهمان هونداسين. اي قبر جا مهمان عاشق علي شاهه، تون دوستن سان وڙهندو رهندين. او قبر جا مهمان عاشق علي شاهه، تون محبوب فرمائي ته ڀائر آهيو، تون ڀائرن سان وڙهندو رهندين. ڇا تي؟ زمين تي، زمين تي. هڪ فٽ زمين تي، هڪ انچ زمين تي ڀاء ڀاء کي ٿو ڪوهي. جهوني ٿئي نه زمين، جهوني ٿئي نه زمين، پوڙهو ٿئي نه سج، ٻنيء مٿان ٻج ڪئي هاري سرها پيا هيا. جهوني ٿئي نه زمين، پوڙهو ٿئي نه سج، ٻنيء مٿان ٻج، ڪئي هاريندڙ هليا ويا. عاشق شاهه، هيء زمين تنهنجي ناهي، هيء زمين تنهنجي ناهي. الله جو نالو ٿي سڄڻ، ٻي ماء جي اڳيان ڏاڍيان نه ڳالهائي. پيء ماء جي اڳيان ڏاڍيان نه ڳالهائجا، پيء ماء جي اڳيان ڏاڍيان نه ڳالهائجا. ڇو ته جڏهن امڙ ٻچي کي پاليندي آ، سڄي رات ننڍڙي کي پاليندي آ. جڏهن عاشق علي شاهه تون ننڍڙو هئين، توکي ٿورڙي تڪليف ٿيندي هئي، جيجل امڙ سڄي رات ننڊ نه ڪندي هئي. دنيا کي ننڊ ايندي هئي، ننڊ ڏاڍي پياري آ، ننڊ سولي تي اچي ويندي آ، امڙ کي ننڊ ڇو نٿي اچي؟ امڙ کي ننڊ ڇو نٿي اچي؟ امڙ کي ننڊ ڇو نٿي اچي؟ ٻڌايو، ٻڌايو، آ ٻڌايو، وڏو ٿي ابي امڙ سان ڏاڍيان ڇو ٿو ڳالهائين؟ سڄي بربادي تڏهن ٿي آ. الله جي ذات جو قسم کڻي عاشق علي شاهه ٿو چئي، پيء ماء جي ديدار ۾ ويهه، پيء ماء جي ديدار ۾ ويهه، تنهنجي غير آباد زمين آباد نه ٿئي ته عاشق علي شاهه کي هٿ نه ڏجانء، پر جي تو وٽ برڪتون اٿن ته بي مرضي کي اڳيان ڏاڍيان نه ڳالهائجانء. ابو نه سهي سگهندو، نه سهي سگهندو، نه سهي سگهندو. تون پاڻ کي تڏهن ٿو مارين، تون پاڻ کي تڏهن ٿو مارين، تڏهن هيء زمين تو تي تنگ آ، گهر تو تي تنگ آ، دنيا تو تي تنگ آ، جو تون ابي امڙ سان ڏاڍيان ٿو ڳالهائين، تنهن جي ڪري ماري ته اهو دوزخي آ، جنت ۾ نه وڃي. ابي امڙ سان ڏاڍيان نه ڳالهائين، پوء برڪتون ته ڏس. گهڻي صلاح انهن جي زيارت ۾ ته ويهي ڏس، وري برڪتن جا مينهن ته ڏس ني. تڏهن الله پاڪ فرمايو، اف ولا تنهرهما، مان رب ٿو حڪم ڪري. ته انهن کي جهڻڪ نه ڏيندو ڪر. انهن سان رهڻ سان نه ڳالهائيندو ڪر. سڄڻ تون ايڏي تڪليف ڪري آيو آهين. عاشق علي شاهه، عاشق علي شاهه ڪمينو تنهنجو ڪهڙو شڪر جو ادا ڪري. ڪوئي تنهنجو شڪريو ادا نه ٿو ڪري سگهان. بس مٺڙي تي ويهي رکڙي ماني کائي دستگير جي ياري ملهائي ٿي. مان توکي ڏاڍي تڪليف ڏني اٿي. هٿ ٻڌي تنهنجي تڪليف جي عاشق علي کان معافي ٿو وٺان. گهر واري سان نه وڙهندو ڪر، گهر واري سان نه وڙهندو ڪر، ڇو ته جتان تون پرڻجي آئين اهو ابي امڙ کي ڏاڍي پياري. ڏاڍي پياري هئي، ڏاڍي لاڏلي. نه وڙهيس، اها به ته هڪ انسان آهي. نه وڙهيس، اهو به ته هڪ انسان آهي. ٻچڙن کي رڙ نه ڏيندا ڪيو، ٻچڙن کي رڙ، ڇو ته تون ابو ابو آهين، تنهنجي دل ۾ ايتري محبت آ جو ابي جهڙو پيار ڪوئي ڪونه ڏيندو آ. جيتري تنهنجي دل ۾ محبت آ اها ظاهر ڪندو ڪر، جنهن سان نه ڳالهائيندو ڪر ته هو به سمجهي، ٿڦ نه هڻجانس، پيار سان سمجهائس، هو غلطي ڪري تون نه ڪجانء، پوء سمجهي ته برابر ظاهر به ابي جي محبت آهي. عاشق علي شاهه ڪمينو پنهنجي ٻچن سان سٺو نه هليو آ. اڄ ته عاشق علي شاهه هٿ ٻڌي پٽن کان به معافي وٺندو. نياڻي نه ويهارجان، نياڻي نه ويهارجان. چوندي ابي امڙ جي هوندي مان نڌڻڪي جي سنڀال ڪوئي نه ٿو ڪري. مان به ته هڪڙي ٻچي جي ماء ٿيان ها. ڪيڏو نه ٻچو پيارو آ. نياڻي کي پرڻاء. هوء به چوندي ته مان به هڪڙي ٻچي جي امڙ ٿيان ها. سڄي دنيا جا پهاڙ هڪ پاسي وجهه، امڙ کي، امڙ جي ٻچي کي تارازيء جي هڪ پڙ ۾ وجهه، تنهنجي دنيا نه کپي، ٻچو کپي. ته ان کي ٻچو ڪم ايندو ني. ڪراڙي ٿيندي تنهنجي دولت ڪم ڪانه ايندي، ان کي ٻچو ڪم ايندو. اوهان جا لک احسان، ٽائيم تمام ٿورو آ، مان ته توهان جي نوڪريء ۾ چوان پيو ته عاشق علي شاهه اڃا ڪجهه ته نوڪري ڏي. پر ڇا ڪيان جو رات جلدي گذري وئي، عاشق علي شاهه تنهنجي نوڪري نه ڏئي سگهيو. بس هاڻ ڇڙو تنهنجو شڪريو ادا ڪيان ٿو، پر ڪهڙو منهن وٺي تنهنجو شڪريو ادا ڪيان جو مون غلامي ته ڏئي نه سگهيس. اوهان جا لک احسان، اوهان جا لک احسان. بس هاڻي پوڙهو ٿي ويو آهيان، مان نوڪر کان ڪي ڪوتاهيون ٿينديون هونديون، مون کي خدا واسطي معاف ڪجو. منهنجا مٺڙا صلات گهڻي پڙهجان من محبوب جو دروازو رحمت وارو وسي پئي. منهنجي محبوب کي وسار نه، نه وسارجان، نه وسارجان، نه وسارجان. صلات ئي صلات پڙهه ته مديني پاڪ کان وٺي گهر تائين رحمت جا فرشتا محبوب موڪليندو ته مان محبوب تي صلات بوڙ پڙهي ٿو وڃو ملائڪو مديني کان وٺي قطار ڪري هن جي گهر تائين بيهو، دلجاء ڏيوس ته مان مديني وارو جنت ۾ وٺي ايندس. چئوس ته تنهنجي نوڪري قبول ڪيم، چئوس ته تنهنجي نوڪري قبول ڪيم. صلات گهڻي پڙهو، محبوب راضي ٿي پوندا. پر هيئن کڻي چوان. هيء کڻي چوان. جيسيتائين جان هوندي جان ۾، شعر پڙهنداسين نبيء جي شان ۾. جيسيتائين جان هوندي جان ۾، شعر پڙهنداسين نبيء جي شان ۾. هوريان نه ڏاڍيان چئو سبحان الله. دستگير سهڻي فرمايو آ. منهنجا مريد، مريدي، مريدي، منهنجا مريد، دستگير ٿو فرمائي منهنجا مريد، دستگير ٿو فرمائي نه گهٻراء، نه گهٻراء قبر جي ڏکي سفر کان، نه گهٻراء حشر جي ڏکي سفر کان، مان عبدالقادر جيلاني وعدو ٿو ڪيان، جي منهنجي مريدي ۾ داخل ٿئين ته جنت ۾ قدم اڳ ۾ مان به نه رکندس جيستائين توکي جنت ۾ وٺي وڃان. نه گهٻراء، مان مرشد بي وفا ناهيان. هڪ ميل پنڌ تي سج هوندو ني، قيامت ڏينهن ڌرتي تپجي ٽانڊن وانگي ٿي ويندي. دوزخ راڙيون ڪندو، پر دوزخ ڏي هيئن ڏسبو ته اک پوئتي نه موٽائي سگهبي. پر انهي ڏکي ڏينهن تي مان دستگير واعدو ٿو ڪيانء، تون منهنجو مريد آن، مريدي لا تخف الله ربي، نه گهٻراء الله مان دستگير جو آهي. نه گهٻراء، نه گهٻراء، نه گهٻراء. ڀلا هتي آزماء، ڏکي پوي آزماء. منهنجو مريد اولهه ۾ هجي، مان دستگير اوڀر ۾ هجان. راڙ ڪري سڏ ڪري ڌڪ نه ڏيان ته عبدالقادر ناهيان. چئو سبحان الله، چئو چئو سبحان، چئو چئو سبحان الله. ان يدي علي مريدي ڪالسماء علي الارض، جيئن زمين جي مٿئون آسمان آ، منهنجو هٿ تو تي ائين آ، توکي ڀاڪرو مان نه ڪڍيو اٿمانء، توکي ڌڪو ايندو آ، ٽيڪ مان دستگير ڏيندو آهيان. ڏاڍيان چئو سبحان الله، ڏاڍيان چئو سبحان الله. هاڻي جيڪو دستگير سهڻي جو مريد ٿيڻ چاهي، هٿ مٿي ڪري ته دستگير جي مريدي ۾ داخل. وڏي مهرباني. بس هيٺ ڪيو هٿ هيٺ ڪيو هيٺ ڪيو. اوهان کي مبارڪ هجي. هاڻي چئو اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ايمان آندم الله تي الله جي سڀني رسولن تي، ملائڪن تي، آسماني ڪتابن تي، آخر زمان نبي ڪريم محمد صلي الله عليه وآله وسلم تي، تقدير تي، بيشڪ تقدير الله جي هٿ ۾ آهي، بيشڪ مرڻ کان بعد قيامت ڏينهن جياريا وينداسين، قيامت ڏينهن حساب ڪتاب ٿيندو، توبه ڪيم، توبه ڪيم، توبه ڪيم، سڀني صغيرن ڪبيرن گناهن کان. محبوب جي ٻچڙن جي صدقي گهرندا آهيون. رحمتن جا مينهن عطا فرما. ٻچڙن کي صالح بناء. منهنجا مالڪ اسان جي والدين تي رحمتون عطا فرما. اسان جي نياڻين پٽن جا فرض پورا ڪراء. نياڻين پٽن جا فرض پورا ڪراء. منهنجا مالڪ اسان جي اسان جي ٻچڙن کي اسان کي صالح بناء. اسان جي والدين جي بخشش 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 اسان جي والدين جي بخشش والدين جي بخشش عطا فرما. منهنجا مالڪ والدين جي بخشش گهربي ته رحمتون برڪتون ٿينديون والدين جي بخشش والدين جي بخشش محبوب جي صدقي والدين جي بخشش رحمتون برڪتون عطا فرما. سڀ هيڻو حال کڻي آيا اسان سڀني کي مديني پاڪ جي بغداد واري بادشاهه جي روضي پاڪ جو ديدار بغداد واري بادشاهه جي روضي پاڪ جو ديدار نصيب مديني پاڪ جون کچڙيون گهمائي مديني پاڪ اسڪائوٽ وارن جيڪا ڊيوٽي ڏني آ ان جي گهرڙن ٻچڙن کي آباد فرما. اي ٽي آء وارن جيڪا خدمت ڪئي آ محبوب جي ٻچڙن جي صدقي ان کي آباد فرما. انتظاميا حڪومت واري جن به قدم قدم کنيو آ ڪنهن بهاني سان منهنجا مولا دستگير جي صدقي محبوب جي ٻچڙن جي صدقي سڀني جا ٻيڙا پار فرما منهنجا مولا سڀني جون دل جون مرادون پوريون فرما منهنجا مولا مصطفيٰ جي ٻچڙن جي صدقي ٿا گهرون. او منهنجا مالڪ محبوب جي ٻچڙن جي صدقي ٿا گهرون او منهنجا مالڪ اسان جي هيڻي حال تي رحم ڪر سڀني جون جهوليون ڀري ڏي دستگير جي صدقي سڀني جون جهوليون ڀري ڏي دستگير جي صدقي سڀني جون جهوليون ڀري ڏي دستگير جي صدقي منهنجا مولا رحمتون برڪتون اڄ نه وسنديون ته ٻيو ڪڏهن وسنديون دستگير جي صدقي محبوب جي ٻچڙن جي صدقي اڄ نه رحمتن جا مينهن وسندا ته ٻيو ڪڏهن وسندا منهنجا مولا محبوب جي ٻچڙن جي صدقي. جن جن به ڊيوٽي ڏني آ منهنجا مالڪ هي جيڪي ڊيڪوريشن وارن به ڊيوٽي ڏني آ انهن تي رحمت ڪر. جن محبوب جي عاشقن قدم کنيا ننگرڙو هلايو اٿئون ننگرڙو کڻي آيا جن به ننگر جو داڻو کڻيو آ منهنجا مالڪ. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا بيمارن کي شفا ڏي. صلات شريف جي صدقي پاڪستان ۾ بيماريون محبوب جي صدقي دور ڪري ڇڏ. رحمتن جا مينهن وساء. منهنجا مالڪن محبوب جي صدقي پاڪستان جي عوام تي ساري دنيا جي مسلمانن تي رحمتون برڪتون بيماريون دور ڪر رحمتون عطا ڪر رحمتون عطا ڪر محبوب جي غلامي نصيب ڪر. مدينو پاڪ ڏيکار مدينو قبر ۾ محبوبن ڪريم جو ديدار نصيب قبر ۾ محبوبن دستگير جي دامن نصيب فرما قبر ۾ حشر ۾ نماڻو حال کڻي جيڪي آهن سڀني جي وک وک صلي الله تعالي علي خير خلقه.